السلام علیکم منی بلوچ راج۔ کمانچر بلوچ بلوچستان ءِ توکا یک عکس کشے او آئی ءِ زند ءِ بابت ءَ اسحاق خاموش جولائی ءَ 2018 ءَ یک نبشتانکے لکھتا، من لوٹاں کہ شمئے دیما بواننی تاکہ شمارا سرپدی بہ بی آئی ءِ زند ءِ بابت ءَ۔ بلوچی مہتاک ءِ توکا ہم شنگ کنگ بوتا او سوشل میڈیا ہم یلہ بوتا۔ کمانچر بلوچ ءِ انسٹاگرام I D او آئی ءِ یوٹیوب چینل ءِ لنک ءَ من وتی چینل ءِ ڈسکرپشن باکس ءِ جہلا ایر کنی، شما اودا وزٹ کت کنے۔ سلامت باتے۔ کمانچر بلوچ 1995 ءَ ماں میران گوٹ ملیر ءَ ودی بوتا۔ چوناہی ءَ کمانچر ءِ بن پیرکی ہنکین ماں مند ءِ قبلہی نیمگ ءَ یک میتگے استیں جلال آباد، ہمودا انت۔ آئی ءِ مات علاج ءِ ہاترا کراچی ءَ روتیں و ہمودا کمانچر ودی بیت۔ آئی ءِ بلک آئی ءَ رودینی۔ کمانچر ءَ 12 جماعت ونتگ و ہنگت جہدا انت کہ دیما بروت۔ اے وہدی آئی ءِ ناکو آئی ءِ کمک و مدد کنگا انت۔ 2008 ءَ کمانچر بلوچ نوکیا ماڈل 6102 موبائلے دست کپیت و ہنچو کہ آئی ءَ موبائل دست کپیت، آئی ءِ دل ءِ تہا عکسکاری ءِ شوقے جہ جنت۔ درچک، دار، کاپر، مشک، گواز، پیش، اسپست، گلہ، کنر، کہیر، گوک، بلوچ ڈیھ، اے ہلک و میتگانی ہرچ ندارگے کہ گندیت، آہانی عکس ءَ کشیت و وتی کرا ایرش کنت۔ پدا کم کما فیس بک ءَ شنگش کنان کنت۔ دنیا ءِ کنڈ کنڈا نشتگیں بلوچ آئی ءِ عکس ءَ چارنت و آئی ءِ ستا و توسیپ ءَ کننت۔ کمانچر ءِ شوق ودان بیت۔ پدا کمانچر نوکیا 6720 ءَ عکسکاری ءَ وتی دیما بارت۔ مردم ہمے گمان کننت کہ کمانچر ءَ یک مزنیں و جوانیں کیمرہ ئے گوں کہ چوش جوانی ءَ عکسکاری کنت، بلے لہتیں وہد ءَ پد آ وتی کسانیں موبائل ءِ راز ءَ وت پاش کنت۔ چریشی ءَ پد دبئی ءَ نشتگیں یک دوزواہے 2015 ءَ آئی ءِ عکسانی شیدائی بیت و آئی ءِ واستہ کینن پاور شوٹ S6400 IS کیمرہ ءَ سوگات کنت۔ کمانچر بلوچ وحید کیازئی ءِ منت ءَ گپت۔ کمانچر لاہور ءَ شتگ انگلش لینگویج ءِ دربرگ ءِ ہاترا و آئی ءِ لہتے سنگت دچار کپیت کہ چہ آئی ءِ نام و عکساں چہ سوشل میڈیا ءَ سرپد باں۔ آئی ءَ برنت یک فوٹوگرافی ءِ انسٹیٹیوٹ ءَ کہ پہ دربرگی ءِ واستہ داخلہ بکن۔ بلے چو کہ آ وہدی کمانچر ءَ انٹر نہ کتہ، ہمے شرط ءَ آئی ءِ انسٹیٹیوٹ ءَ داخلہ نہ رسیت۔ بلے ادارہی استاد آئی ءِ سنگتاں گوشیت کہ اے ورنا ءِ لہتیں عکس منا پیش بدارے۔ وہدے استاد ہمے عکس ءَ گندیت، حیران بیت و ہمے سرپد بیت کہ اے ورنا ءَ چہ پیسر ءَ یک ادارہ ءَ عکسکاری ءَ باقاعدہ در برتگ۔ بلے آئی ءِ سنگت حال دیاں کہ اے ورنا ءَ ہچ جاگہ ءَ در نہ برتگ۔ استاد ہبکہ و حیران بیت و گوشیت کہ اے ورنا ءَ من ہرچ حساب ءَ سکاریناں۔ ءُ کمانچر ءَ گوشیت، تو ہپتگے یک روچے منی لوگا بیا، من ترا سکاریناں۔ کمانچر بلوچ تاں یک ہپتگے و 2 ماہ ہمودا بی و عکسکاری ءِ رپکاں در بارت۔ کمانچر بلوچ ءِ گوشگ انت کہ من بلوچستان ءِ ہمک ندارگ ءَ گنداں، دل گوشیت آئی ءَ کیمرہ ءِ تہا کید بکناں۔ مئے ہمک ہلک و میتگ، کوہ و دیار زیبا انت۔ کسے اگاں گوں دل ءِ چماں آئی ءَ چارگ و مارگ لوٹی و کوشست ءَ بکنت۔ کمانچر گوشیت، چو کہ منی کیمرہ کسان انت و ہر چیز آٹو انت، من کیمرہ ءِ تبا آں، کیمرہ منی تبا نہ انت۔ پمشکا ہما وڑ کہ من عکسکاری کنگ لوٹاں، منی دل ءِ تبا نہ بیت۔ پہ دردواریگاں منا ندارگے دوست بیت یا چیزے دوست بیت، منی جند ءَ پد و دیم نہ بوگی انت۔ بلے اگاں کیمرہ جوانیں کیمرہ بہ بیت، آئی ءِ تہا زومنگ و اے دگہ سسٹم باز انت۔ آئی ءِ گوشگ انت کہ DSLR کیمرہ ءَ گوں عکس کشی گیشتر کاراں ارزان کنت۔ آئی ءِ زومنگ و اے دگہ سسٹم باز انت۔ کمانچر گوشیت تنی وہدی آئی ءَ کساس 5000 عکس کشتگ۔ ہنچیں عکس ءُ ندارگ ہوار انت کہ چد ءُ پیسر دیما آرگ نہ بوتگاں۔ کمانچر ءَ گوشتگ ات کہ باز وہدا من ندارگے دیستہ یا کہ دیستہ کہ کجام وہدا بالو اسپستانی سرا ترگا انت یا کجام وہدا درچک گلہ ءَ ایر دینت، کجام وہدا کہ گوبز مشکانی بنا کاینت، من گرم ءُ جل نزانتگ ءُ مچکدگ، کور ءُ جنگل ءَ یلہ بوتگاں۔ اگاں کسے ءَ منا دیستگ، گڑا گوشتگی، اے وَ چٹیں گنوکے۔ کمانچر گوشیت، بازیں مردم منی عکساں سوشل میڈیا ءَ گندیت، آ ہمے سرپد بیت کہ منا بلاہیں کیمرہ ئے گوں یا من چہ مزنیں ادارہ یے در برتگ۔ منا کلوہ ءُ پیگام کننت کہ مارا عکسکاری ءِ رپکاں بگوش گوں، کیمرہ ءِ رپکاں بگوش گوں۔ آ نزاننت کہ من وت یک نودربرے آں، انگت در برگا آں۔ منا گوں بلوچستان ءِ ندارگ ءَ حب انت۔ عکس کشی منی شوق انت۔ من چہ کمانچر ءَ جست کت کہ تئی باندات ءِ واب چی انت؟ تئی واب ءَ سوشل میڈیا ءِ ہمے واہ واہ باز وش پیلو کننت؟ کمانچر ءَ جیڑگے ءَ گپت ءُ منا گوشتی، من چے واب بگنداں کہ من وتی راج ءِ ایدگہ ازمکار، شاعر ءُ گشندہاں گنداں، زند ءِ سکیں ساہتاں کس مپرسی ءِ مرگ ءَ مرنت، کزا یکے ءِ دل ءَ دردے پاد بیت۔ من ہم جیڑگے ءَ کپتاں کہ باید انت مئے ملک ءَ کہ ہما مردم در ملک ءَ نشتگیں بلوچاں ءُ ادارہاں کمانچر بلوچ ءِ وڑیں ایدگہ جوانیں ازمکار ءِ دلبڈی ءِ ہاترا عکسکاری ءِ مراگشے بہ ٹہیناں، تانکہ آہانی ازمکاری دنیا ءِ ایدگہ فوٹوگرافی ءُ آرٹ ایگزیبیشن ءِ راجانی دیما ظاہر بہ باں ءُ آہانی مالی کمک ہم کنگ بہ بیت، تاکہ پہ وتا جوانیں کیمرہ ءَ زرت بہ کننت ءُ سپر ءُ تر ءُ گرد ءِ وہدا آہانی گیشیں مالی جنجالاں مہ بیت۔ اے وڑ آ وتی عکسکاری ءِ ازم ءَ جوانیں وڑے ءَ دیما آورت کنت۔ سلامت باتے۔